چې د جناب رسول الله نه دا شب قدر ولی هیر شو یا شو درته کنا خبره ما دا کړې وا چې دا شپه خو جناب رسول الله اومنتلا بیت ولی هیر شو عزیزانو. پیغمبر علیہ الصلات والسلام راغی مجلس صحابه و ناسو پیغمبر علیہ السلام پہ سلام واچول دی وخت پوری نبی علیہ الصلات والسلام د شپه مبارکه یاد وا کله چې سلام عرض کو صحابه کرام جواب ورکړلو خبر راغے دو پلان کی او پلان کی پمینس کی جگڑا دا دو کسان پخپل مینس کی ٹکراؤ دی جگڑی دا پیغمبر علیہ الصلات والسلام پا جنگ بانی خفکی دلو او عزیزانو زمن خکل پیغمبرا داغی طبیعت مبارک نرمال طبیعتو ستغ خبر خوخنوا دو جگڑی خبر بے خوخنوا حضور علیہ الصلات والسلام مبارک میں صحابہ تو فرمائیں اے صحابہ کرام زبرتا سی خبر درکما پر شب قدر باندھی دی وقت او صحابہ راغ ورتو یا رسول اللہ پلان کے او پلان کے پخپل میں اس کی نخدی دی جناب رسول اللہ مبارک آواز کو انا للہ و انا الیہ راجعون. پیغمبر علیہ الصلات والسلام مبارک روان شو سیدنا ابوبکر صدیق ورسر لاڑو عمر فاروق ورسر لاڑو عثمانی ذنورین ورسر لاڑو علی شیر خدا ورسر لاڑو صحابہ کرام دے جناب رسول اللہ سر روان دی کلچ الت اور رسیدل پیغمبر علیہ الصلات والسلام دوال صحابہ دا لاس اونیول مخی تیرا وصل نبی علیہ الصلات والسلام مبارک و تو فرمائیل دل تکی نہیں دا وقت جگڑی نہ دے دا وقت غصی نہ دے دا وقت یو بلتا دا بد بھی نہیں نہ دے واللہ دا خود رحم وقت دے دا اللہ رحمت جلال کے راغلے دے دا اللہ رب العالمین کرم او فضل پا جلال کے راغلے دے و دا اللہ بندگانو تاسخ پل میں اس کی پا جگڑو باندھی لگے ددو کو نصردار جناب محمد الرسول اللہ رنگ مبارک تغیر شلو رنگ مبارک بدل لا بدل شلو صحابہ کرام وی منگو یریدو اسر چ رب العالمین زمنگ دا ٹول نہ ناراض شوے نوی منگ پدی و یریدل و انا گانا حضور علیہ الصلات والسلام فرمائی چ اے صحابہ کرام رمضان المبارک اخیری ورز را اخیری ورز دی یا وشتم یا 28 دن باندے جناب رسول اللہ می صحابو تو فرمائیں اللہ رب العالمین ستا سے گناہوں معاف کر تول و الحمدللہ بے او فرمائیں اللہ جل جلالو زما امت پدری حسابان او بخلو پسو حسابان دی امت زما پدری حسو رب العالمین تقسیم کرلو اللہ پدری وارو بان رحم کرلو رنبے اللہ پاک ما تا خوش خبری را کرلا زما پا امتی آنو باندی چاہوی نیکان دی پا اعلا درج باندی اللہ سنبال کر اعلا درجی اللہ ور کر دو امی اغا گنانگاران او دنی کو امارو خاوندان امتی آن دی چنی کی او بدی دوار برابر روان دی اللہ جل جلالو اغوی تم دبخنی سادر ور پسر کلو اے صحابی کرامو درم اغڑلو چدا اغوی گناہو نسیو آو نیک آمالی کمو اللہ جل جلالو تا ما اجل الفریاد موکو چی یا اللہ ددیو بل وسیل نشتا یا اللہ ددوی بل دروازت غختن نشتا یا رب العالمین خدای تور تبخن نصیب کا سلسل لیل کی جبرائیل علیہ السلام راگے ما تے افرمائی اے دا اللہ محبوبہ اللہ ٹول معاف کرل ٹولی در تا ابخل بے صحابہی کرام ہوئی یا رسول اللہ من تا دا شب قدر معلومات راکا نبی علیہ الصلات والسلام فرمائل اے صحابہی کرام ما تا شب قدر یاد خکل چی دستا سی دو ارنو پا میس کی جگڑ رالا ما نا شب قدر حیر شلو دو کسانو جگڑا چی رالا مانا شب قدر حیر شو دے باندی مولانا محمد ذکر رحمہ اللہ اغلی کلی دی فرمائی چی دے جنگ دمرا لوی خیرنگی دا دے جنگ دمرا لوی بد اثر دے چی دے جناب رسول اللہ نا شب قدر لالو حیر شو جنگ بیا حضور علیہ السلام فرمائی چی اے صحابہ کرام
جبرائیل علیہ الصلات والسلام ما تراغ وی فرمائل چې الله دې ټول امتیانو بخل خدري کسان الله نه بخي. ما تپوس کو اے جبرائیل امینا دری کسان کم دی؟ وی فرمائل یو اغا انسان دے چی پدی رمضان راگے او دید شراب نمبر انشلو اللہ دغ انسان نبخی. بل اغا کس دے چی داغی نمور اپلار یا دوار یا یو تین ناراض پاتی شلو دغ انسان اللہ نبخی. بیرا تا او فرمائل اغا انسان اللہ نبخی چی دے یو مسلمان رو سرا کیناو بغس پزل کی ساتھی کی نگر انسان اللہ نے بخی. صحابہ کرام دا اللہ نے سم رہے رہی گی. حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ دا دیو غلامو دین ادرے ورزے اڑان دی دغی غلام میں انہا فرمانی کرے وا عمر رضی اللہ تعالی عنہ اغزان تراؤ بختلو ورطوی اے غلام صدر تیمنا خو زمانو کری فریدا زتا زان سر نور ساتم انا خپل کار دی کوا. کله چې دا غلام روانی دلو سیدنا عمر فاروق تبه شاشا تلی دل الله اکبر سو قدم اولان دی بلالو واپس به مخرات او کړلو عمر تبه اولی دل عمر رضی اللہ تعالی عنہ د سر غلام دی ور تلی دل سوزلی چھد دیوال دی چکر نہ پناشلو عمر رضی اللہ تعالی عنہ لا یو کسور تپ منڈلا ورت ویا عمر ابن الخطاب اغفلان کے غلام التناس دیوال سر جار او چ واللہ العظیم کاش کے عمر والے وے کاش کے عمر ما تسزارا کڑے وے واللہ چ عمر ما نہ خپ پاتی شلو فزر باندی غصت رکھن لا اللہ اسی نچ پورز دی قیمت باندے دی عمر پا وجہ باندے مان رب العالمین خپلت وجود رحمت وانڑی. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی دی مورز دا خبر ورطا مخترال بچی توی عبداللہ ابن عمر توی اے بچڑیا زر زر زمان اسرا اوباسا عمر رضی اللہ تعالی عنہ فاس باندی سور شلو دی غلام کلی طرف تروان دے دی جناب محمد رسول اللہ حلقہ و جماعت ناس دے او سیدنا عمر بن الخطاب پزر باندی غم جن پو خب اس باندی سور دے زی ورتو اے بابا جانا چیر تلاری ورتو اے عبداللہ واللہ پلار دی منافق دے اے بچڑی پلار دی منافق شوے دے استاد پلار نہ اللہ ناراض دے. عبداللہ ابن عمر باندی جڑا گئے زیت شوا دارک دے جناب رسول اللہ دربار ترا گئے ورتوی اے عبداللہ ابن عمر والے جاڑے و اے رسول اللہ یا حبیب اللہ پلار میں پا منڈر وان دے پا اسبان دی سور دے دعا آواز کی عمر حلاک شو عمر تباہ شو عمر دو دنیا نا منافق روان دے. حضور علیہ الصلات والسلام مبارک و تو فرمائل اے عبداللہ ابن عمر عمر فاروق رضی اللہ تعالی عنہ دلو شان و جلال خاون دے دو عمر رضی اللہ تعالی عنہ شان دے لوی دے سچل بوی تخب کی گما لکھ سات پسو حضرت اب عمر فاروق رضی اللہ تعالی عنہ پاس باندے غلام سور کڑے دے عمر رضی اللہ تعالی عنہ جلب پخپلنی ولے دے او دا جناب رسول اللہ دروازے تیرا وستلو آغا غلام توی و غلام راخ کتشا غلام لاند راخ کتشلو ورتوی اے غلاما دا جناب محمد الرسول اللہ گوا دے وہ اے چستا پزل کی ماں تسشے دے اگے و جڑل و یا عمر ابن الخطاب زل کی دا یو ارمان لرما چ زمانہ بتا تڑ خیست غلامان پیدا شی خو یا عمر فاروقا ما دا زاد نہ موجودا گوا ما چ کمنا فرمانی کڑے دا ما تا دنیا کی سزا را کا. عمر رضی اللہ تعالی عنہ دا خبر دا وی آو وی دا اللہ بندہ ما بخلے
رسول الله ته او جبرائيل امين راغله وی فرمایل چې دوه کسان درې کسان الله نه بخي یو هغه کس چې داغین خپل غلامان خپوي او داغي پړکی ورته کینا او بغزوي ما ته دیو جن اوشړلې زما پړکی کی دیش معمولی غونده کی خیره پاتو نن الله او جناب رسول الله گواه ده چې ما ته درنا مکمل خیره استلې او دا اسنن نه اپرب ودی عمر نسوريږي دی باندې به تسوار لخري سره خیر له چې غلام ته سړې د خپل سرلې گاډه ورکی هغه وخت یو اس نن ټوډی دا ټوډی والا په دې باندې څوکیدار ته وي غلام لوي تګرزا عزیزانو اللہ نے یری دن کی خلق دا دی کینا او بغض پزڑا کے مسات ای حدیث پاک کے راضی ترمیزی حدیث تے چی کم سرے رسڑا کی کینا او بغض ساتی دا دانے کئی دا سے ختم ای لکا پتر تا چی تیرے ورتا کی یو غرشی عرص ختم شی ایر پاتی شی او عرص اس وزیگی عزیزانو دا غرنگی دا حسد و کینا دا اعمال صالحہ ختمی اللہ جل جلالہ دی تاسی و منٹولو تا در رحم و در کرم پر نزل بانی و فرمائی رب العالمین دے ستاسی و زمان در ٹولو غٹ اوار گناہون معاف کی عزیزان دروش شریف پر شوق سروی اللہ صلی علی سیدنا و مولانا محمد و بارک و صلی علیک اللہ صلی و صلی علی النبی الامین اللہ صلی و صلی علی النبی الامین اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد عزيزان آخر کی خبركم بے دعا کو ان شاء الله زمنگ استاد سے پمنگ و تاسے بارے دا اللہ رب العالمین عظیم احسان چ رمضانم انی ول ان شاء الله روزے ان شاء الله قریب دی چ مکمل شے ان شاء الله 27 دن نن روان دے ان قریب سور زباد میں انشاءاللہ دا روجی خدای پاک پر سر حد تا اور سی منگو تاسر دا پکار دی چی پدی بانی اسمان تا ڈز نکو باز خلق رونا زمونگا گولی اسمان تا اولی بس دا خپل سوچ کی ہوایا چ اللہ جل جلالہ فرمائے ان المبذرین کانوا اخوان الشیاطین وکان الشیطان لربہ کفورا بس دا تبذیر کول ندی پکار دا ڈزی دا پٹاخی کلاول پدی بانی کستا دا توپک نہ گولی لاڑا تا دا سپتہ لگی دا گولی کم طرف تا لارا خدا نا خست دا دا چاپ کور ور برابر شوا او دا غی بچے پی اولگی دو سد خیل لے زان دیم تبا کو او اغا دیم غر کو دا غا اختر دیم تبا و برباد کو نو ڈزی مکوی یو خبر دا کلک عظمو کئی چید چا ڈزی کولی لاس دے اونی سوی دا خدا نا ویرے گا دا اللہ نا حیاو کا ڈزی مکو اسراف دے گناہ دا دویم دا کدا کارتوس لارشی او پا امداز از مگا بانی بریزو لاندی میں گئے تینے او لگی یہ خودے لبسا جواب باری تالا دی میگی سس سزا در رسولیو سب دی در رسولیو نو ڈز مکوی اللہ دی منگا اتاس دی جزونا محفوظ ساتی دعاو کہ اللہم صلی و سلم علی النبی الامین الحمدللہ رب العالمین والعاقبت للمتقین والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين رب اجعلني مقيم الصلاة ومن ذرية ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب إله العالمين خدايا زمان دا طول حاضرين الله دا حاضري قبول ومنظورك مالك الملك دا مبارك ورزوي داستا امدادو داستا نصرتو الله داستا رحمو داستا فضلو داستا کرمو اللہ جدی وقت پوری دی اللہ را او رسولو داتا منگ دا در وجود نیولو توفیق راکو داستا فضل منگ نیولی دازم خپل کمال نو دازم خپل بہادری نو داستا رحمو اللہ داستا کرمو اللہ داستا احسانو اللہ یا اللہ منگ بانی خدای دا رحم دا کرم او دا احسان خدای قیمت پوری قائم و دائم ساتھی خدایا منگتا در وجود نور توفیق را نصیب کی زم بیبیان ہوتا مقتدیان ہوتا دوستان ہوتا مرگر ہوتا غائبین و حاضرین ہوتا اللہ ٹول ہوتا در وجود نور توفیق را نصیب کی اللہ زم در ٹول غٹا وار گناہوں نے معاف کی یا اللہ دخپل محبوب صلی اللہ علیہ وسلم جتا تڑیر محبوب دے اللہ داغی سمر امتیان چی دی او پو گناہوں کی مبتلا دی اللہ سر زم در ٹول گناہوں نے معاف کی اللہ ٹول تا بخر نصیب کی اللہ ہی کریم خدا زمون دا ٹول فریشانے ختم کی اللہ ہی کریم خدا سو قرضاران دے قرضوں نے اخلاص کی اللہ سو بیماران دے شفائے کاملہ عاجل اور نصیب کی یا اللہ دا امت مسلمہ پہ حال بانے اور رحمے کی یا اللہ دا امت میں اس کی اتفاق و اتحاد نصیب کی اللہ ہی کریم کم خلق کہ دا اسلام دا بقا دا پارا اللہ دا اسلام دا نفاذ دا پارا اللہ کوئی پورن پری خودی مال پری خودے ستا پلار کی جہاد کی اللہ دا کوئی نصرت و امداد فرمائی اللہ ہی کریم دین دا پارا جی سمر دوستان دا پورن وطلی دی اللہ دا ٹولو ڈلو دا اسلام سرا تیم دادا و نصرت و فرمائی
الہ العالمین خدای زمون دے ٹولو اللہ پا تقدیر کی جسمرہ امتحانات او مسائب دی اللہ ٹول امتحانات مصائب اللہ پا خفل فضل و کرم سرا اللہ منگ دے پارا پا خوشالو باندی بدل کی اللہ تقدیر کی چھ منگ دے سمرہ غمونہ و مصیبتونہ دی اللہ دے خفل محبوب پا خاطر اللہ دے رمضان پا خاطر اللہ دے قرآن عظیم و شان پا خاطر اللہ زمان طول آگا تقدیر کی غمونہ و مصیبتونہ اللہ منگ دے پارا پا خوشالو باندی بدل کی یا اللہ منگ دے غیر دے امتحاناتونہ عزت را نصیب کی اللہ کریم یا رب یا رحم الراحمین اللہ دے طول امت پا حال بانی و رحمے گی اللہ کم مسلمانان اللہ چاہ جیلوں کی پراتے دی غیر نہ حق پراتے دی اللہ کریم مخبر پورن تیرا والے مالک الملک اللہ کم خلق اللہ چاہ شہیدان شوی دی وہ مختلف زینوں کی اللہ داغوی دے بچو اللہ پڑنو باندی خدا دے صبر پٹے او لگے اللہ کریم داغی اتمان و حفاظت و فرمائی اللہ داغی بچو حفاظت و فرمائی مالک الملک یا رحم الراحمین یا ذل جلال والاکرام اللہ جی چاہ دی مدرسے سرا اللہ سے قسم تعاون کرے اللہ مالی وی بدنی وی اللہ دا مشوری پا شکل باندی وی اللہ بل مرگری تے سوال کرے وی اللہ دا صدقات اللہ دا زکاتونا اللہ دا سرسیا اللہ دا ٹولے قبول و منظور کی مالک الملک اللہ سمر مرگرو جی صدقات راوڑی اللہ دا زکات پا شکل باندی پیسی مدرسی لمخ کی اس اللہ عین دے ور کی خدا ٹولے قبول و منظور کی اللہ کم مرگرو جی سرسیا منگ تراوڑا مدرسی دے پارا اللہ تے قبول و منظور کی اللہ چاچے نور فقیران و تورکڑا اللہ تے قبول و منظور کی مالک الملک یا رحم الراحمین یا ذل جلال والاکرام اللہ دا مدرسہ پا اعمال و آباد کی دعا ہوگی زمانگ دی مدرسی جماعت تا زمانگ دی مقتدیان و سن و جوانان و فرش واغستو دا جتا سو وربان دی ناس تی اللہ دی دا صدق قبول و منظور کی دی سوابون دی اللہ دی دی والدین روحون تا ورسے اللہ دی وربان دی روحون خوشحال کی چا جی دارا وڑے چا بدی کی خرچہ کرے دا اللہ دا قبول و منظور و فرمائی دی زنانہ و مدرسی تا اللہ کریم دی سمر مرگر و مخکنا صدقات ورکڑی و اللہ تی قبول و منظور کی کم زنانہ و اللہ دی ترجمی پا ورز بانے آخر ورز باندے آوی تقریباً سا بارہ 11,000 روپے چندرا گنڈ کڑے و اللہ کا صدقہ قبول و منظور کی مالک الملک و بدلی ور نصیب کی اللہ سمر مرگری جدی مدرسی سر تعاون کی اللہ زمن دیر مرگری خدا ان جمعۃ الوداع دا اللہ اگوی سار نراشی دے بجلی کار پکی کئی اللہ سوک دے مشین دے جوڑے دو پروگرام کئی دا سی مرگریش دا اللہ چا اگوی پا خپل وسرا مشین سوزی دے لینے وی بل را اورسائی بازی مرگری خپل کار پری دی پدے گرمائی کی پدے حق رو جکی قسم بخدے دا سی کسان چا اگوی نا خولے ٹول جامعی لم دے کڑے وی اللہ نن جمعت الویدا دا اللہ دا غی دوستانو تا اللہ دا خپل خوشالونا عالی شان خوشالی ور نصیب دی اللہ پا خپل خوشالوی خوشال کی اللہ منگتا دعا چل نرازی کم مرگری اللہ جدی مدرسی تا دا دا جناب محمد الرسول اللہ دا محبت جنگڑا دا اللہ دا دا محبوب صلی اللہ علیہ وسلم دا احادیث و دا قرآن مدرسہ دا یا اللہ سوچ دی مدرسی سر تعاون کی اللہ کب ہر قسم دا چاندی وی اللہ تی پا کاروبار کی برکتو نواچے یا اللہ جمعت الویدا دا خدایا سرائی زمانگا پا گھٹو وڑو گناہونو باندی اللہ دا عفی قلم راکا گی یا اللہ جمعت الویدا دا خدایا چھ دے چاہ مرگرو کاروبار نہیں یا اللہ دے کاروبار دروازی ورطا کلاو کی یا اللہ دے چاہ کاروبار وی کمزور ہے دے اللہ ترقی پا کی نصیب کی اللہ دے حرمین و شریفین و ملاقاتون زمان دے ٹولو بار بار نصیب کی اللہ دے مدرسی لے چاہ خختر آلی گلی چاہ سی مٹر آلی گلی اللہ چاہ دے لاس خدمت کرے خدای جمعت الوداد اللہ کہ خلق موجود دی کہ موجود ندی خدا تی رب تا موجودی تا گواہو سا اللہ دا غی خلق تا منگ دعا گخت دا اللہ دا ٹولو پا کاروبار کی برکتو نوا چے اللہ دا ٹولو پا جن کی برکتو نوا چے اللہ دا ٹولو فریشانی پا خوشحالو بدل کی دعاو کی اللہ دا فلسطین اللہ دا مسلمانانو پا حال و رحمے گی یا اللہ دا اسرائیلو یا اللہ اگا اسلحی کہ دے فلسطینیانو خلاف استعمال ای یا اللہ دے اسرائیلو خلاف استعمال کی یا اللہ دے مسلمانانو مینس کی اتفاق و اتحاد راولے یا اللہ تمام دنیا کی دے مسلمانانو اختلافات پہ اتفاق باندی بدل کی یا اللہ ننزم جماعتنا اللہ زمان مدارس اللہ زمان حجرے اللہ زمان خارونا اللہ زمان محلے دا غیر محفوظ دے اللہ تی حفاظت و فرمائی یا اللہ منگزان من اولاد
مقتدیان الله ټول امت مسلمه الله مونږ ته درس پاراله خدای زمون حفاظت فرمایا یا الله زمون حفاظت فرمایا یا الله زمون حفاظت فرمایا مالک الملک یا ارحم الراحمین یا ذل جلال والاکرام کم لا علاج بیماران دی اسپتالونو کی اللہ تی پخپل قدرت کامل سرا علاج فرمائی دعاو کی دی چاکو کی اختلافات وی اللہ تی پا اتفاق و اتحاد بدل کی اللہ دی خز و دی خاون پا منس کی تی اختلافات وی اللہ تی پا من و محبت بدل کی اللہ کی دی مور و پلار او دی زامون او دی بچو پا منس کی اختلافات وی اللہ تی پا محبت بدل کی اللہ کی دی امامان و مقتدیان و اختلاف وی منس کی محبت باندی بدل کی اللہ ہی کریمہ خدا جنبی علیہ الصلوۃ والسلام تمام گناہگار امت معاف کی یا اللہ دے محبوب تمام گناہگار امت معاف کی یا اللہ دے محبوب تمام گناہگار امت معاف کی یا اللہ زمون دے ٹولو بخنے نصیب کی اعلی درجے نصیب کی یا رب یا ارحم الراحمین یا ذل جلال والاکرام را روان کال اللہ دی مدرسی تا خدا نیکان طالبان راولی اللہ مخلصین استاذان راولی یا اللہ دی قوم تا خدایا دی جامعی دی خدمت توفیق اور نصیب دی خدایا منگ تا پتہ نشتا علم نشتا تصور کی نشتا اللہ کہ منگ ترا روان کال کی را روان وقت کی امتحانات وی دی قوم دی خوانوی دی حکومت دی خوانوی دی دلو دی خوانوی مالک الملک خدایا منگ دی طول امتحانات نا محفوظ اساتا او یا اللہ منگ دی قوم دی شر نا محفوظ اساتا منگ دا حکومت دا شر محفوظ ساتا منگ دا ظالمان دا شر محفوظ ساتا اللہ ہی کریمہ منگ دا دعا چل نرازی خویا رب کمی دعا گانی چھ امام الانبیاء جنابی رسول اللہ پل امت تا دا بخنی غختی مالک الملک زمان دو گنانگار پورا حساب کی نصیب کی بخن منگ تا نصیب کی کم انہیں امان غختے اللہ منگ تا امان و نجات را نصیب کی اللہ سمر دوستان چھ دل رہے انہیں زدین رازی دی مدرسے تا اللہ سکھ بگاڑو کے رازی سو خدای پیدا رازی پگرمی کے رازی یخنی کے رازی باران کے رازی نور کے رازی مالک الملک بس ٹولی بدلی تدخل خزانونا یو پا کروڑ ور نصیب کی آخر وقت کی مداکلی منصیب کی لا الہ الا اللہ محمد رسول